بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ ماجد صمد ءِ رپورٹ ءَ دلگوش کنیں۔ ضلع کیچ ءِ سب تحصیل زامران ءِ بیپاری شخصیات ءُ معتبرینانی یک دیوانے ادا تربت ءِ تعلیمی چوک ءِ کرا مسجد ءَ ادا نوں برجاہ انت ءُ اے پاک ایران سیمسری بیپار ءِ حوالہ ءَ گپ ءُ تران کنگ ءَ آں، شور ءُ صلاح کنگ ءَ آں۔ ما اشانی جست کنیں کہ اشانی جیڑہ چی انت ءُ لوٹ چی انت۔ کہ مرچی ما ادا گپ ءُ تران کتگ، گفت ءُ شنید آ روزگار ئیگ ایں۔ آ روزگار اودا دگہ کاروبارے، دگہ ذریعہ معاش وغیرہ نی الا بارڈر۔ مئے درہیں علاقہ بارڈر ءَ منحصر ایں۔ بلکہ بالخصوص مکران یا پوریں بلوچستان، بلے مئے علاقہ چونکہ ما بارڈر لائن ءَ مئے آبادی ایں، تو نوں ما کستیں ہمے وڑا مرچی یک جاگہ 2 سال ءَ بعد پدا صبر کتا، باز، 2 سال ءَ بعد پدا یک جاگہ آتکا جمع بوتگیں کہ مارا کستیں خدا را پلیز مئے ہمے بارڈرانی کہ نوٹیفکیشن بوتا، گربن ءِ کراسنگ پوائنٹ ءِ یا دشتک ءِ، اور آئی مستریں کستیں کاروباری جاگہ کہ آ پوائنٹ ایں کہ آئی ہر طرفا کستیں روڈ ءُ آ کہ ملنگ گوں پنجگور ءَ، گوں بلیدہ ءَ، مطلب آہاں کستیں کوہی علاقہ ءِ، ظاہری گپے آ ایریا یا کوہ ءُ چشیں چیز نی، چڑھائی وغیرہ تو آ جہلگی، تو ما ہمے گزارش، مئے مخلوقات درا جمع بوتا، ہما عمائدین، سول انتظامیہ اور چہ آئی جی ایف سی صاحب ءَ کہ تو جہلگی ءِ اپروول ءَ باقاعدہ نوٹیفکیشن اور اپروول ءَ بکن گوں۔ تو لوٹ کنگ بوت کہ جہلگی بارڈر بیپار ءِ حوالہ چہ پچ کنگ بہ بیتیں تاکہ دمگ ءِ مردماناں کہ آسراتی بہ بیتیں۔ دیوان ءَ اے ہم گوشگ بوت کہ زامران کہ یک پدمنتگیں ضلع کیچ ءِ دمگے، بلے آؤد ءِ مردم تیل ءِ بیپار بہ بیتیں یا کہ راشن ءِ کہ بیپار بہ بیتیں، بندش ءِ سوب ءَ چہ بازیں جیڑھانی آماچاں ءُ دمگ ءِ مردم پہ آرت ءُ اے دگہ راشنانی واستہ ہم باز جیڑھانی آماچ۔ عکس کش مہراب خالد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔